السلام علیکم، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، کیا حال چال؟ طبیعت صحت ٹھیک ٹھاک ہے؟ اساں سئیں ہیں ٹائم موجود ٻیٹھے ہیں اپݨے گھاہ دے اندر۔ گھاہ وڈھیے سے، مٹھ کھن گھاہ وڈھیے سے، گھاہ ہا چھوٹا چھوٹا۔ میں آکھیا چلو ٻکریاں کوں تاں پاؤں۔ اتھوں سئیں نشان لائے سے گھاہ کوں، اے تھوڑی جاہ وڈھیے سے، گھاہ یار چھوٹا ہے، کھاد وغیرہ پاتی سے۔ اتوں موسم جیڑھا ہے او تہاݙے سامݨے سورج نکلیا تاں کھڑے نکا نکا، او آ ڳیا ای۔ اے سئیں سورج آیا کھڑے وے۔ اے ݙیڈھے کنوں بالکل او سامݨے رایا ہے۔ تقریباً واہوا رایا کھڑے تھی سائیڈ توں۔ کھالے دے اندر پاݨی وی موجود ہے۔ اے تساں ݙیکھ گھدا ہوسے نظام۔ باقی ویور سپورٹ کیتی کرو یار، تہاݙی سپورٹ دی ٻہوں ضرورت ہے، تہاݙی سپورٹ لازمی ہے، کیونکہ تساں سپورٹ کریسو تاں اساں اڳاں ٹرسوں، اڳاں ودھسوں، اچھے اچھے ویڈیو گھن تے آسوں، اچھے اچھے ولاگ گھن تے آسوں، سرائیکی کلچر ݙکھیسوں انشاءاللہ۔ سرائیکی جیڑھا کجھ چلدا پئے نظام وغیرہ تہاکوں سارا کجھ اساں اپݨے ولاگ دے اندر ݙکھیسوں، لیکن تہاݙی سپورٹ دے نال۔ تساں سپورٹ کریسو تاں ساݙا وی دل وݙا تھیسے۔ مہربانی کریسو، کھل تے سپورٹ کرو، ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب مارو تاکہ تہاݙے کول آوݨ والی ساݙی ویڈیو جلدی پہنچے۔ باقی ویور، اساں ہݨ گھاہ چیندے پئے سے، اتھوں گھاہ چا تے نکلدے ہیں، اڳاں ٹردے ہیں، ول تہاݙے نال گپ شپ وی لیندے ہیں۔